السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. لاهور جي دهشتگردي ٽوڙ عدالت 9 مئي واقعي جي هڪ وڌيڪ ڪيس جو فيصلو ٻڌائي ڇڏيو، ڊاڪٽر ياسين راشد، محمود رشيد، عمر سرفراز چيما ۽ اعجاز چوڌري کي ڏهه ڏهه سال قيد جي سزا، ساڳئي ڪيس ۾ شاهه محمود قريشي بري، عدالت طرفان آزاد ڪرڻ جو حڪم. وفاقي گهرو وزير محسن نقوي اهم دوري تي ايران پهچي ويو، محسن نقوي ايران جي اعليٰ قيادت سان ملاقاتون ڪندو، ايراني خابرو اداري موجب محسن نقوي ايراني قيادت کي اسلام آباد مفاهمتي يادداشت تي مبارڪباد ڏيندو. معاهدي جي ٻئي مرحلي بابت خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار مصر روانو ٿي ويو، اسحاق ڊار قاهره ۾ سڀاڻي ٿيندڙ عرفو اجلاس ۾ شريڪ ٿيندو، سعودي عرب، مصر ۽ ترڪيه جا پرڏيهي وزير به اجلاس ۾ شريڪ ٿيندا، اسحاق ڊار مصر جي صدر عبدالفتاح السيسي سان ملاقات ڪندو. نائب وزيراعظم ٻين ملڪن جي پرڏيهي وزيرن سان پڻ ملاقاتون ڪندو. ايران ۽ آمريڪا وچ ۾ ملتوي ٿيل ڳالهين کي ٻيهر ٽريڪ تي آڻڻ جون ڪوششون، آمريڪي خاص نمائندو اسٽيو وٽڪوف ۽ ايراني پرڏيهي وزير عباس عراقچي سوئٽزرلينڊ روانا ٿي ويا، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جو ناٺي جيرڊ ڪشنر اڳ ئي سوئٽزرلينڊ ۾ موجود. اسرائيل ۽ حزب الله وچ ۾ جنگبندي تي اتفاق ٿي ويو، جنگبندي جي باوجود اسرائيل جا ڏکڻ لبنان مٿان فضائي حملا، اڄ صبح لبنان جي شهر عرب سليم مٿان اسرائيلي حملي ۾ پنج ڄڻا شهيد، ڪيترائي زخمي، پرڏيهي خابرو اداري موجب اسرائيل پاران جهازن ۽ ڊرون ذريعي رهائشي عمارتن کي نقصان پهچايو ويو، نبطيه شهر ويجهو آبادي کي توپن سان به نشانو بڻايو ويو، آمريڪا ۽ قطر جي ڪوششن سان ڌرين ۾ جنگبندي ٿي. وزيراعظم شهباز شريف پيٽرول 74 رپيا 28 پئسا ۽ ڊيزل 67 رپيا 31 پئسا في ليٽر سستو ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو، پيٽرول جي نئين قيمت 373 رپين مان گهٽجي 299 رپيا 50 پئسا ٿي وئي، ڊيزل جي قيمت 378 رپين مان گهٽجي 311 رپيا 47 پئسا في ليٽر مقرر ڪئي وئي. گاسليٽ 48 رپيا 39 پئسا في ليٽر سستو، نئون اگهه 233 رپيا 90 پئسا في ليٽر مقرر. ناڻي واري وزارت پيٽرول ۽ ڊيزل جي نئين قيمتن جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو. ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب چيو آهي ته اسان جون صنعتون روان دوان آهن، ڪرنٽ اڪائونٽ خسارو سرپلس آهي، آء ٽي ايڪسپورٽ ۾ 20% اضافو ٿيو آهي، زراعت ڪرنگهي جي هڏي آهي. بنا وياج جي قرض سان 7.5 لک آبادگارن کي فائدو پهچندو. قومي اسيمبلي جي اجلاس ۾ خطاب ڪندي ناڻي واري وزير وڌيڪ چيو آهي ته وزيراعظم گذريل ڏينهن تيل جي قيمتن ۾ گهٽتائي جو اعلان ڪيو آهي. شهباز شريف گذريل بجيٽ ۾ جيڪو رخ واضح ڪيو هيو ان سان معاشي استحڪام آيو آهي. سنڌ پبلڪ سروس ڪميشن ۾ ميرٽ جي لتاڙ خلاف متاثر اميدوار سراپا احتجاج، حيدرآباد ۾ شاگردن جو دائود پوٽا لائبريري سامهون ڌرڻو، روڊ بلاڪ ڪري نعريبازي، اميدوارن چيو آهي ته سنڌ پبلڪ سروس ڪميشن جي امتحانن ۾ ميرٽ جي لتاڙ ڪئي وئي آهي، سي سي اي 2024 جا نتيجا شفاف ناهن، انصاف جون گهرجون پوريون ناهن ڪيون ويون، ڪميشن جي امڪاني نئين چيئرمين بابت به خدشا آهن، عدالتن مان انصاف جي اميد آهي. ڪنڌڪوٽ ويجهو تيز رفتار موٽر سائيڪلن ۾ آمهون سامهون ٽڪر، ٻه نوجوان فوت، هيبت روڊ تي حادثو، راشد چاچڙ ۽ غلام مرتضيٰ ڀنگوار موقعي تي ئي دم ڏنو، فوتي نوجوانن جا لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، گهرن ۾ ڪهرام برپا. گهوٽڪي ويجهو شهر برادري جي ٻن ڌرين ۾ زمين جي مالڪي تان جهيڙو، هڪ ڄڻو مارجي ويو، آندل سندراڻي ٿاڻي جي حد ڳوٺ نور محمد شھر جي ڌرين ۾ جهيڙو ٿي پيو، هڪ ٻئي مٿان فائرنگ، گوليون لڳڻ ڪري راشد شر موقعي تي ئي مارجي ويو، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز.